بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. دىن ۋە ھايات ناملىق سۆھبەت پروگراممىمىز ئارقىلىق سىلەر بىلەن يەنە كۆرۈشتۇق. پروگراممىمىزنىڭ نۆۋەتتىكى بۆلۈمىدە تەۋھىد ھەققىدە توختىلىمىز. مەن قېرىندىشىڭلار ئوبۇلقاسىم ئەھمىدى، پروگراممىمىزنىڭ نۆۋەتتىكى ئەزىز مېھمىنى ئۇستاز ئۆمەرجان داموللام بولىدۇ. داموللام، مۇشۇ جەمئىيىتىمىزدە تەۋھىد ئىلمىگە بولغان ئېھتىياجنىڭ ناھايىتى يۇقىرىلىقىنى كۆرۈۋاتىمىز. ھالەنكى ئىسلامدا تەۋھىدنىڭ ئورنى بەك مۇھىم. نۇرغۇنلىغان ياش قېرىنداشلىرىمىزدا بۇ تەۋھىد ئىلمى، ھەتتا تەۋھىدنىڭ تۈرلىرىنى ياخشى بىلمەيدۇ. بۇ ھەقتە بىر چۈشەنچە بەرگەن بولسىلەر، قېنى مەرھەمەت. بولىدۇ. ئەلھەمدۇلىللا، ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن، ۋە لا ئۇدۋانە ئىللا ئەلەززالىمىن، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا ئەشرەفىل ئەنبىيائى ۋەل مۇرسەلىن، ۋە ئەلا ئالىھى ۋە ئەسھابىھى ئەجمەئىن، ئەمما بەئد. بۇ تەۋھىد ھەققىدە توختىلىشتىن دەسلەپتە مەن تەۋھىدنىڭكى لۇغەت مەنىسى، ئۇنىڭدىن كېيىن ئىستىلاھىي مەنىسى، يەنى شەرىئەتتىكى ئىستىلاھىي مەپھۇمىنى بىراز توختىلىشنى توغرا كۆردۈم. چۈنكى بۇ تەۋھىد دېگەن سۆز ئەسلىدە ئەرەبچە سۆز بولۇپ، ۋەھھەدە يۇۋەھھىدۇ دېگەن بىر ئەرەبچە سۆزنىڭكى مەسدىرى بولۇپ، مەنىسى بىرلەشتۈرمەك، بىرلىككە كەلتۈرمەك دېگەن بولىدۇ. ئەمدى شەرىئەت ئىستىلاھى، يەنى شەرىئەت ئۇقۇمى ھېسابىچە ئېيتقان ۋاقتىمىزدا، تەۋھىد دېگەن ئاللاھ تائالانىڭ بارلىق بىرلىكىنى ۋە ئۇنىڭ ھېچ شېرىكى يوق يەككە-يېگانە زات ئىكەنلىكىنى تونۇش ۋە ئىقرار قىلىش، ئېتىراپ قىلىش دېگەنلىك بولىدۇ. مانا بۇ شەرىئەتتىكى تەۋھىدنىڭ مەنىسى ئەنە شۇ. ئەمدى بۇ تەۋھىد ھەممىمىزگە مەلۇمكى، بۇ مۇسۇلمانلار ھاياتىدىلا ئەمەس، بەلكىم پۈتۈن ئىنسانىيەتكە ھاياتىدا، پۈتۈن ئىنسانىيەت ھاياتىدا ناھايىتى بەك مۇھىم بىر رول ئوينايدىغان، بولمىسا بولمايدىغان، خۇسۇسەن مۇسۇلمان كىشىنىڭ بۇ تەۋھىدنى بىلمىسە بولمايدىغان ناھايىتى بەك زۆرۈر بىر ئامىل. چۈنكى بۇ تەۋھىد ئەمدى ئەقىدىگە باغلانغان، تەۋھىد ئەقىدىسى دەيمىز. يەنى ئەقىدە دېگەن بىر ئاڭ. بۇ ئەقىدەگە چۈشكەن چېغىمىزدا ئەقىدە، يەنى مەيلى توغرا بولسۇن، خاتا بولسۇن، ھەممىمىز كۆرۈپ تۇرۇۋاتىمىز، دۇنيادىكى ھەرقانداق بىر ئىنسان ئەقىدىسىز ياشىيالمايدۇ. مەيلى باتىل، مەيلى ھەق. ئەمما ھەق بولغان ئەقىدە تەۋھىد ئەقىدىسى شۇ. ئەمما ناھەق، يەنى توغرا بولمىغان، خاتا بولغان، بۇزۇق بولغان ئەقىدىلەر بىلەن شۇ ئىنسانلار ياشايدۇ. چۈنكى بۇ ئەقىدىنىڭكى ئىنسان ھاياتىدا ئورنىنىڭ چوڭلۇقى، ئىنسان ئۈچۈن بۇ ئەقىدە، تەۋھىد ئەقىدىسىنىڭكى مۇھىملىقى نېمە دېگەندە، چۈنكى ھەرقانداق بىر ئىنسان ئەقىدىسىنىڭكى كونتروللۇقى ئاستىدا ياشايدۇ. بۇ ئەقىدىنىڭ ئورنى قەلب، مېڭە بولۇپ، ئانداقكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىس شەرىپتە كۆرسەتكەندەك، بۇ ئەقىدە رۇس بولغان، يەنى تەۋھىد ئەقىدىسى بولغان چاغدا، يەنى ئەقىدە رۇسلىنىدۇ. ئەقىدە رۇس بولغاندىن كېيىن ئىنساننىڭ يۆنىلىشى، ئىنساننىڭكى پۈتۈن ھەرىكەتلىرى، قىلىقلىرى، سۆزلىرى ئاندىن ئىسلاھ بولىدۇ. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىس شەرىپتە، ئىنساندا بىر پارچە گۆش بار دېگەن. شۇ گۆش قاچان ئىسلاھ بولىدىكەن، تۈزۈلىدىكەن، ئىنساننىڭ پۈتۈن جەسىتى، پۈتۈن ئەزالىرى، ھەرىكەتلىرى ھەممە ئىشى تۈزۈلۈپ ياخشىلىنىپ كېتىدۇ. ئەمما ئىنساننىڭ شۇ گۆش، شۇ قەلب، شۇ ئىنساندا شۇ گۆش تۈزۈلمەيدىكەن، ئىسلاھ بولمايدىكەن، ئۇ ئىنساننىڭ پۈتۈن جەسىتى ھەممىسى بۇزۇلىدۇ دېگەن. ئۇ بولسىمۇ نېمە دېگەندە، تەۋھىد ئەقىدىسى. ئەقىدە. دېمەك، ئەقىدە ئىنسانغا، ئىنساننىڭ كاللىسىغا ئورۇنلىشىپ، ئەقىدە ئىنسانغا قوماندانلىق قىلىدىغان بىر نەرسە. شۇنىڭ ئۈچۈن بىز دېگەندەك، مەيلى توغرا، مەيلى خاتادۇر، دۇنيادىكى ھەر تەبىقە ئىنسانلار، تا ئىنسانىيەت يارىتىلىپ، ئىنسانلار يارىتىلغاندىن تارتىپ تا بۈگۈنكى كۈنگە قەدەر ھەر قانداق ئىنسان، مەيلى توغرىدۇر، مەيلى خاتادۇر، ئەقىدە يېتەكچىلىكى، ئەقىدىنىڭ قوماندانلىقى ئاستىدا ياشايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۇھەممەد ئەلەيھىسسالامنى ۋە مۇھەممەد ئەلەيھىسسالامدىن ئىلگىرى ئۆتكەن پۈتۈن پەيغەمبەرلەرنىچۇ مۇشۇ تەۋھىد ئەقىدىسىنى بايان قىلىشقا ۋە پۈتۈن ئىنسانىيەتلەرنى تەۋھىد ئەقىدىسىگە چاقىرىشقا، شۇ ۋەزىپە بىلەن، شۇ ۋەزىپىنى ئۆتەشكە تەيىنلەپ قانداق قىلغان؟ پەيغەمبەر قىلغان. ئەمەلىيەتتە بىزنىڭ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭمۇ مەككىدىكى 13 يىل ھاياتىدا ئۆتكەن 10 يىل ئىچىدە رەسۇلۇللانىڭ ئېلىپ بارغان دەۋىتى، مۇشۇ مەككە مۇشرىكلىرى، مەككىدىكى خەلقلەر بىلەن شۇ ۋاقتىدا قىلغان مۇجادىلىسىنىڭكى ئاساسىي مەزمۇنى نېمە بولدى؟ يەنى تەۋھىد ھەققىدە بولدى. يەنى ئاللا تائالانىڭ بارلىق بىرلىكىنى تونۇش، ئاللاغا ھېچقانداق نەرسىنى شېرىك كەلتۈرمەسلىك، ئاللادىن قويۇپ، ئاللادىن باشقا ھېچقانداق بىر نەرسىنىچۇ ئىلاھ قىلىۋالماسلىق، خۇدا تىكلىۋالماسلىق. مۇشۇ مەزمۇننى ئۆز ئىچىگە ئالغان لا ئىلاھە ئىللاللا دېگەن بۇ تەۋھىد كەلىمىسىنى ئىنسانلارنىڭ قەلبىگە ئورۇنلاشتۇرۇش، مۇشۇ تەۋھىد كەلىمىسى ئاستىدا ئەمەل قىلىشقا چاقىرىش ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 10 يىل ھاياتىنى پۈتۈنلەي مۇشۇنىڭدا ئۆتكۈزگەن. شۇنىڭدەك، تۆۋەندە بۇنىڭ نەس دەلىلى ئۈچۈن نۇرغۇن بىر نەچچە ئايەتلەرنى ئوقۇپ ئۆتىمىز. ئۆتمۈشتىكى پەيغەمبەرلەرنىڭ تارىخىغا قارايدىغان بولساقمۇ، ھەممىسى ئۆز قەۋمىنىڭكى، ئۆز قەۋمى بىلەن ئېلىپ بارغان شۇ دەۋەتلىرى ۋە ئۆز قەۋمىنىڭ ئۆتىگەن، ئۆزىنىڭ ئاللادىن ئېلىپ كەلگەن ۋەزىپىسى، شۇ قىلغان دەۋەتلىرىنىڭ ھەممىسىنىڭكى ئاساسىي مەركىزى نېمە بولغان؟ ئاللا تائالانىڭ بارلىق بىرلىكىنى ئېتىراپ قىلىش، ئاللا تائالانىڭغا شېرىك كەلتۈرمەي، پۈتۈن ئىبادەتنى ئاللاغىلا قىلىش، ئاللادىن باشقا كىشىلەرنى ئۆزىگە ئىلاھ تىكلىمەسلىك. مانا مۇشۇ پىرىنسىپنى، مۇشۇ مەزمۇننى ئۆز ئىچىگە ئالغان بۇ تەۋھىد كەلىمىسىدىن ئىبارەت بۇ ئۇلۇغ شوئارنىچۇ يەر يۈزىدىكى ئىنسانلارغا سىڭدۈرۈش ئۈچۈن خىزمەت قىلىپ كەلگەن. بۇ ھەقتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇنداق دەيدۇ، ئەستەئىزۇ بىللا، سۈرە زارىياتنىڭ 56-ئايىتىدە، وما خلقت الجن والإنس إلا ليعبدون. ئاللا دەيدۇ، مەن ئىنسانلارنى ۋە جىنلارنى پەقەت مېنىڭ ئۈچۈنچۇ ئىبادەت قىلسۇن ئۈچۈن ياراتتىم دەيدۇ. بىز ئىنسانلارنى ئاللا تائالا دۇنيادا باشقا ئىش ئۈچۈن ئەمەس، پەقەت ئاللا تائالاغا ئىبادەت قىلىش ئۈچۈن ياراتقانلىقىنى بايان قىلىدۇ بۇ ئايەتتە. ئىبادەتنى ئاللا قىلىشنىڭ ئۆزىچۇ تەۋھىد. مانا بۇ ئايەت كەرىمىدە ئاللاھقا ئىبادەت قىلىش تەۋھىد. مانا بۇ تەۋھىد ئۈچۈن بىز ئىنسانلارنىڭ يارىتىلىشىنىڭكى ئاساسىي سەۋەبىمۇچۇ؟ ئاللا تائالانىڭ دۇنيادا ئىنسان يارىتىشنىڭ سەۋەبى تەۋھىد ئىكەنلىكى بايان قىلىنىدۇ. يەنە بىر ئايەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ألف لام را، كتاب أحكمت آياته ثم فصلت من لدن حكيم خبير، ألا تعبدوا إلا الله. ئەلىف لام را. بۇ كىتاب ئايەتلىرىنىڭكى تەرتىپى ناھايىتى پۇختا. بۇ كىتابتا، يەنى، ئەقىدە، ئەھكام، قىسسىلەر تولۇق بايان قىلىنغان. ھەممىنى بىلگۈچى، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچى، ھەممىدىن خەۋەردار ئاللا تائالادىن چۈشكەن كىتابتۇر، دەپ بولۇپ، ئايىغى نېمە دەيدۇ ئاللا تائالا؟ ألا تعبدوا إلا الله. ئاللادىن باشقىغا ئىبادەت قىلماڭلار. پەقەت بىر ئاللاغىچۇ ئىبادەت قىلىڭلار دەپ، پۈتۈن ئىنسانىيەتنى مانا بۇ تەۋھىدكە چاقىرىپ، مانا بۇ ئايەتتە، سۈرە ھۇدنىڭكى بىرىنچى ۋە ئىككىنچى ئايەتلىرىدە بۇنى بايان قىلىدۇ. يەنە بىر ئايەت، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت. نەھل سۈرىسىنىڭ 36-ئايىتى. ھەقىقەتەن بىز ھەر بىر ئۈممەتتە، دەيدۇ. يالغۇز بىزنىڭ پەيغەمبىرىمىزنىڭ سىلىپسىز ئۈممەتكە ئەمەس، ئۆتمۈشتىكى ئىنسانىيەت تارىخىدا ئۆتكەن ھەر قانداق ئۈممەت، ھەر قانداق ئىنسانلارغا، دەيدۇ. بىر ئاللاھقا ئىبادەت قىلىڭلار، تاغۇتتىنچۇ ساقلىنىڭلار. تاغۇت دېگەن نېمە دېگەندە، تاغۇت دېگەن ئاللا ئەمەس، ئاللانىڭ ئورنىدا كىشىلەر ئۆزىنىڭكى ئىلاھ تىكلەپ ئىبادەت قىلغان، جانلىق يا جانسىز ھەر قانداق بىر ئىنسانلار ئۆزى تىكلىۋالغان مەبۇدى. مانا بۇنداق مەبۇدغىچۇ، ئاللادىن باشقا مەبۇدلارغا چوقۇنۇشتىنچۇ ساقلىنىڭلار، دەپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ سۆز ئارقىلىق ئىبادەتنى پەقەت ئاللاغا خالىس قىلىش، ئاللا بولمىغان ھەر قانداق بىر نەرسىگە چوقۇنۇشتىن، ئىبادەتنى ئۇنىڭغا قىلىشتىن ياكى ئۇ نەرسىنى ئاللانىڭ ئىبادىتىگە شېرىك قىلىشتىنچۇ ساقلىنىشىغا چاقىردى. دېمەك، دۇنيادا كەلگەن ھەر بىر پەيغەمبەرنىڭ ۋەزىپىسى مانا مۇشۇ بولغان. ھەر قانداق پەيغەمبەرنى ئەۋەتتۇق مۇشۇ ۋەزىپە بىلەن، يەنى شۇ ئاللانىڭ غەيرىگە ئىبادەت قىلماسلىق، پەقەت ئىبادەتنى ئاللاغا خالىس قىلىش مەقسەتتە ئەۋەتتۇق دېگەنگە ئىشارەت قىلدى ئاللا تائالا. شۇنداق، شۇنداق. يەنە بىر ئايەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇنداق دەيدۇ: قل يا أهل الكتاب تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم ألا نعبد إلا الله ولا نشرك به شيئا ولا يتخذ بعضنا بعضا أربابا من دون الله. بۇ ئايەت كەرىمىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەيغەمبەر مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە خىتاب قىلىپ مۇنداق دەيدۇ: ئەي ئەھلى كىتاب، ئەي يەھۇدىي ۋە ناسارالار، سىلەر پەقەت ئاللاھقىلا ئىبادەت قىلىش، ئاللا تائالاغا ھېچ نەرسىنى شېرىك كەلتۈرمەسلىك ۋە ئاللانى قويۇپ بىر-بىرىمىزنىچۇ خۇدا تىكلىۋالماسلىقتىن، ئاللا تىكلىۋالماسلىقتىن، مەبۇد تىكلىۋالماسلىقتىن ئىبارەت بىر كەلىمە، يەنى تەۋھىد ئەقىدىسىگىچۇ كېلىڭلار دەپ چاقىرغىن. بۇ تەۋھىد ئەقىدىسى بەينىنا ۋە بەينەكۇم، بىزلەرنىڭ ۋە سىلەرنىڭ ئاراڭلاردا ئورتاق دەيدۇ. دېمەك، بۇ يەردە ئاللاھقىلا ئىبادەت قىلىش، ئاللاغا ھېچقانداق نەرسىنى شېرىك كەلتۈرمەسلىك، ئاللانى قويۇپ باشقا بىر شەينى، مەيلى ئۇ ھاكىمىيەت بولسۇن، مەيلى باشقا ئۇلۇغ كىشىلەر بولسۇن، مەيلى ھەتتا پەيغەمبەر ۋە قانداق نېمە بولسۇن، قەتئىينەزەر، ئاللا بولمىغان ھەر قانداق بىر شەينىچۇ شېرىك قىلماسلىق، يەنى رەب دەپ تىكلىۋالماسلىق، يەنى ئۇنىڭغا ئىبادەت قىلماسلىق، بويسۇنماسلىقتىن ئىبارەت. بىزنىڭ ۋە سىلەرنىڭ ئاراڭلاردا ئورتاق دەيدۇ. بەينىنا ۋە بەينەكۇم. يەنى ئۈممىتى مۇھەممەدكىمۇ ۋە ئۈممىتى مۇھەممەدتىن ئۆتمۈشتىكى مۇسا ئەلەيھىسسالام، ئىسا ئەلەيھىسسالام قاتارلىق پەيغەمبەرلەرنىڭ ئۈممىتىگىمۇ بايان قىلىنغان، ئوتتۇرىغا قويۇلغان بۇ دەۋەت. مۇشۇ دەۋەتكىچۇ كېلىڭلار. بۇ يالغۇزچۇ مۇھەممەد ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن ياكى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتىگە دېيىلىدىغان ئەمەس. پۈتۈن ئىنسانىيەت تارىخىدىكى پۈتۈن پەيغەمبەرلەرنىڭ ئۆز ئۈممىتىگە ئېلىپ كەلگەن ئۇلۇغ چاقىرىقى ۋە ئۆز ئۈممىتىگە ئۆتىگەن مەسئۇلىيىتى مانا بۇ تەۋھىد. بۇ ئايەتتىن شۇ چىقىدۇ. تەبىئىي، بۇ ئايەت كەرىمە شۇ، ۋەلا يەتتەخىزە بەزۇنا بەزەن ئەربابەن مىن دۇنىللا. بىرىمىز بىرىمىزنى ئىلاھ تىكلىۋالماسلىق، رەب تىكلىۋالماسلىق. يەنى دېمەك، بىراۋنىڭ سۆزىنى مۇقەددەس بىلىش، ئاللانىڭ، ئاللانىڭ رەسۇلىنىڭ سۆزىنى ئاقارە قويۇپ تۇرۇپ، ئۇنى رەب تىكلىگەن بولىدىغان. بۈگۈنكى كۈندە ئەپسۇس، شۇ نۇرغۇنلىغان كىتابلار يېزىلغىلىق، مازارغا چوقۇنساڭ مۇشرىك، تاغقا چوقۇنساڭ مۇشرىك، داۋ-دەرەخ چوقۇنساڭ مۇشرىك. بۈگۈنكى كۈندە ئەمدى تاغقا، داۋ-دەرەخ چوقۇنىدىغانلارمۇ بار، لېكىن ئۇنىڭدىن ئاساسەن ئىنسانلار، ياشلارنىڭ كاللىسى ئۆزگەردى. مۇھىمى مۇشۇنداق يەرلىك قانۇنلارغا، يەنى ئاللانىڭ سۆزىدىن باشقىلارنىڭ سۆزىنى مۇقەددەس بىلىۋېلىشنىڭكى نەقەدەر خەتەرلىكىگە ئىشارەت چىقىدۇ بۇ ئايەت كەرىمدە. شۇنداق. خوش. ئەمدى يۇقىرىدا بىر قانچە ئايەتلەرنىڭكى مەزمۇنى بىلەن تونۇشتۇق. بۇ تەۋھىد ئەقىدىسىنىڭكى يۇقىرىدا دېگەندەك ئىنسانلار ھاياتى ئۈچۈن، يالغۇز مۇسۇلمانلار ئۈچۈن ئەمەس، پۈتۈن ئىنسانىيەتكە بېرىلگەن تەكلىپ بۇ. پۈتۈن ئىنسانىيەت، ئىنسانلارنىڭ ھاياتى ئۈچۈن ناھايىتى مۇھىم دەپ ئۆتتۇققۇ. مۇھىم بولغانلىقى ئۈچۈن شۇڭا ئىنسانلارنى بۇ تەۋھىد ئەقىدىسىنى ئىنسانلارنىڭ يارىتىلىشى، پەيغەمبەرلەرنىڭ ئىبىرىلىشى ۋە كىتابلارنىڭ چۈشۈرۈلۈشىگىچۇنىڭ سەۋەبى دەپ بېكىتتى ئايەتنىڭ مەزمۇنىدا. ئەمدى نېمە ئۈچۈن بۇنچىلا مۇھىم بۇ دېگەندە، سىلەر دېگەندەك ئويلاپ باقىدىغان بولساق، دۇنياغا نەزەر سالىدىغان بولساق، ئۆتمۈشتىغۇ ئۆتمۈشتە، بۈگۈنكى كۈندىمۇ ئۇ مازارغا چوقۇنماسلىق، ئۇ بۇ ئۇ ياندا قېلىپ، ھازىر ئىنسانلار ماددىغا چوقۇنۇش، تەرەققىياتقا چوقۇنۇش، مۇشۇ ھالاكىتىدە، بۇ يەردە ئاللانىڭ ھەق ھوقۇقىنى ئۆز جايىغا تەگكۈزمەيۋاتىدۇ. ئۆتمۈشتىكى پەيغەمبەرلەرنىڭ تارىخىدا بولغان ھالاكەتلىمۇ، دېمەك، ئۇ ھەممىنى ئاللا ياراتقان تۇرسا، ئاللا نېمەت بېرىۋاتقان تۇرسا، يوق قىلىۋاتقان، يارىتىۋاتقان، بەرگەن، توسقان، ئەزىز قىلغان، خار قىلغان ھەممىسى ئاللا تۇرسا، ئاللانى ئۇلۇغلاشنىڭ ئورنىغا بەزىلەر، مېنىڭكى مۇشۇ مەبۇدۇم دەپ بۇتلارنى چوقۇنۇپ، ئۇنىڭغا سۆيۈنگەن. ئاللاغا بىلدۈرىدىغان سۆيگۈ، مېھىر-مۇھەببەتنى باشقا ئاللانىڭ غەيرىگە بەرگەنلىكى ئۈچۈنچۇ قانداق بولغان؟ بەزىسى تاش بىلەن ۋە بەزىسى يامغۇر بىلەن، تارىختا ئوقۇيمىز، پەيغەمبەر قۇرئان كەرىمدە ئاينداق ھالاك بولغان. ئەمدى بۈگۈنمۇچۇ شۇنىڭدىن بىز شۇ شىركتىن، شۇ ئاللانىڭ ھەققىنى دەپسەندە قىلىشتىن بىز ساقلىنالدۇقمۇ دېگەندە، ساقلىنالمايۋاتىمىز. مەسىلەن، مەن ئۆتكەندە بىر يەردە تۇرۇپ، نېمە قىلسام، بىر ئادەمنىڭ ئۆزى شۇ ئوبدان بىر شەيخ، ئەرەب كېلىشكەن ئادەم ئىكەن، شەيخ سۈپەت ئادەم ئىكەن. شۇ قاراپ بىر ئادەم خەنزۇچە گەپ قىلىۋاتسا، شۇ خەنزۇنىڭ سۆزىگە شۇنداق خۇشاللىنىپ، شۇنداق سۆيگۈ ئىپادىلەپ، شۇنداق قۇلاق سېلىپ، كېتىۋاتقان يولىدىنچۇ توختاپ ئاڭلاۋاتىدۇ، ناھايىتى ھەۋەس بىلەن ئاڭلاۋاتىدۇ. ئىچىمدە دېدىمكى، ئاللا، ھەي سەن، بۇ ئۇلۇغ ئەرەب مىللىتى، پەيغەمبەر مۇشۇ سېنىڭدىن چىققان. سەن بىر قۇرئانى كەرىمگە مۇشۇنچىلىك سۆيگۈ، مۇشۇنداق مەستلىكنى كەلتۈرۈپ ئاڭلاپ كەتسەڭ قانداق بولاتتى؟ دېدىم. يەنە بەزى يەرلەردە، مەسىلەن، بىر ئىنگلىز تىلىنى چىرايلىق سۆزلەيدىغان بولۇپ قاپ قالسا، ئۇ شۇنداق تاس قالدى، ھەممە نېمىمىزنى بەرگىلى. ئەمما ئاللا تائالانىڭ كالامى تىلاۋەت قىلىنسا يا تەپسىر قىلىنسا، كۆرۈۋاتىمىزغۇ. گۈر، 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 مەسچىتتە 100 ئادەمدىن 10 ئادەم قالىدۇ، ھەممىسى چىقىپ كېتىدۇ. مانا مۇشۇمۇ بىر تۈرلۈك ئاللانىڭكى، ئاللا ئىپادىلىگەن سۆيگۈ مۇھەببەتنى ئىنسانلارغا ياكى ئىنساننىڭ باشقا بىر ئالاھىدىلىكىگە ئىپادىلىگەنلىك بولىدۇ. مانا مۇشۇمۇچۇ ئاللانىڭ ھەق ھوقۇقىنى دەپسەندە قىلغانلىق. بۇ ئىبادەتنى ئاللاغا قىلىش، ئاللادىن باشقىنى ئۆزىگە رەب تىكلىمەسلىك، مەبۇد تىكلىمەسلىكچۇ نېمە ئىدى؟ ئاللانىڭ ھەققى ئىدى. مانا ئاللانىڭ ھەققىنى دەپسەندە قىلغانلىقىمىز ئۈچۈن، قىلىۋاتقانلىقىمىز ئۈچۈن، مانا بۈگۈنكى كۈندىمۇچۇ بۇرۇندا تاش بىلەن، يامغۇر بىلەن، توپان بالاسى بىلەن ئىنسانلار ھالاك بولغان بولسا، ئۆزىنىڭ قولىدا ياسىغان بومبىلار بىلەن، ساروخ بىلەنچۇ نەچچە يۈز مىڭلىغان ئادەملەر ھالاك بولۇۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن، مەسىلەن، بىز قارايمىز، دۇنيادا ئېچىلىۋاتقان مەيلى ب د ت دىن بولمىسۇن، مەيلى باشقا بىر ھەر چوڭ-چوڭ قۇرۇلتايلاردا ئىنسان ھەق ھوقۇقلار مەسىلىسى، بۇ يەنە بىر مەسىلىسى دەپ شۇ، مۇشۇ ھەق ھوقۇقلار مەسىلىسىنى ئوتتۇرىدا دەسلەپ سۆزلەش، شۇ يىغىننىڭكى، شۇ قۇرۇلتاينىڭ نېمىسى بولۇپ قالدى؟ بىر مودىسىغا ئايلىنىپ قالدى. ئەمما ئەڭ چوڭ ھەق ھوقۇق ئاللانىڭ ھەققى، تەۋھىدنى تونۇپ، ئاللانىڭ بارلىق بىرلىكىنى تونۇپ، ئاللاغا ئىبادەت قىلىش، ئاللانىڭ دىنىنى ئۆزىمىزگىچۇ ئالاھىدە قانۇن قىلىپ تىكلەپ، شۇ ئاللانىڭ دىنى بولغان قانۇن ئاستىدا ياشاشتىن ئىبارەت بۇ ئاللانىڭ ھەق ھوقۇقىنى دەيدىغان ھېچكىم يوق. مەيلى مۇسۇلمان، مەيلى نېمىلەر، باشقىلار. شۇنىڭ ئۈچۈنچۇ، مانا بۈگۈنكى كۈندە، مانا مۇشۇ كىرىزىسلار، دۇنيادا ئىنسانلار ئىچىدە قاقشاش، مۇشۇ ھادىسىلەر، بالايىئاپەتلەر ھەممىسى شۇنىڭدىن كېلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىنساننىڭ ھاياتىدا ئەڭ مۇھىم بولغان تەۋھىد بولغانلىقى ئۈچۈن، بۇنى ھەر بىر مۇسۇلماننىڭ تولۇق بۇ تەۋھىد ئىلمىنى ئۆگىنىشى، بۇنى تونۇپ يېتىشى، بۇنى قەلبىگە ئورۇنلاشتۇرۇشى، مۇشۇ تەۋھىد ئەقىدىسىنىڭ قوماندانلىقى ئاستىدىچۇ ئىش كۆرۈشى، ئەمەل قىلىشى، ھەرىكەت قىلىشى ھەر بىر مۇسۇلمانلارنىڭكى قېچىپ قۇتۇلالمايدىغان ۋە بىلمىسە بولمايدىغان مۇھىم بىر ۋەزىپىسى ھېسابلىنىدۇ. ئىنشائاللا، كېلەر ھەپتىدىن تارتىپ، ئاللا خالىسا، يەنە بۇ تەۋھىدنىڭكى باشقا ئالاھىدە ھەر بىر قىسمى توغرۇلۇق ئىنشائاللا توختىلىمىز. كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن بۇ تەۋھىد، بۇ بىر كاتتا نېمەت. ئەگەر بىر ئىنسان تەۋھىدتىن زىيان تارتىپ، سەن دۇنيالىق ھەر قانداق چوڭ نەرسە پايدا ئالدىڭ، ھەممە نۆل بىلەن باراۋەر. سېنىڭ ئالىي ماشىناڭ بولغىنىڭ، سېنىڭ ئېسىل ئۆيۈڭ بولغىنىڭ ھەممىسى نۆل. ئەگەر سېنىڭكى تەۋھىدىڭ مۇستەھكەم بولىدىكەن، سەن دۇنيادىكى ئەڭ ئەزىز ئىنسان بولغان بولىسەن. بۇ قىسقىغىنە پروگراممىمىزدا بۇ تەۋھىدنىڭكى نېمىلىرىنى ھەممىنى تەپسىلىي چۈشەندۈرۈپ بولالمىدۇق. ئىنشائاللا داۋامىنى كېلەركى بۆلۈملەردە ئاڭلايسىلەر. كۆڭۈل قويۇپ ئاڭلىغىنىڭلارغا رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.